ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 9-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەتتىن سۆز ئاچساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر موسكۋادا دېسەك، جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى ۋېي فېڭخۇ، ئۇنىڭدىن كېيىن ھىندىستاننىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى سۆھبەت ئۆتكۈزدى دەيدۇ. لېكىن بۇ سۆھبەتنىڭ نەتىجىسىنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا ئۈمىدۋارلىق بىلەن خەۋەر قىلغان كىشىلەر يوق. يەنى چېگرادىكى توقۇنۇش توختايدۇ، ھىندىستان جۇڭگو چېگراسىدا تىنچلىق، ئەمىنلىك ئىشقا ئاشىدۇ دەيدىغان خەۋەر يوق. ۋەزىيەت مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە ئاڭلىتىدىغان لېكسىيەلىرىمىزنى باشلايمىز ئەمدىلىكتە. لېكسىيە مۇنداق. ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسى ئەندىزىلىرى تارىختىكى بېقىندى دۆلەت تەيىنلەش قىلىقلىرىغا ئوخشايدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 9-ئاينىڭ 4-كۈنى مەتبۇئات زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىغا ھۆكۈمرانلىق، يەنى زورىۋاللىق قىلىشنى ئويلىشىۋاتىدۇ. بۇ قالتىس تونۇش. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاخىرى جۇڭگو دېگەن ھۆكۈمەت دۆلەتنى ۋە جۇڭگو كومپارتىيەسى دېگەن بۇ پارتىيەنى تولۇق تونۇپ يەتتى. نېمە دەيدۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق دەيدۇ: جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىغا ھۆكۈمرانلىق ۋە زورىۋاللىق قىلىشنى ئويلىشىۋاتىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۈگۈنكى دۆلەت قۇرۇش ئەندىزىلىرى تارىختىكىگە ئوخشاش. بېقىندى دۆلەت تېپىش، باشقا دۆلەتلەرنى بېيجىڭ، بۇ مەركىزىي خانىدانلىققا ئولپاڭ تۆلەيدىغان دۆلەت ھالىتىگە كەلتۈرۈش. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق دىپلوماتلىرىغا يېڭى بىر چەكلىمە قويۇپ، ھەم جۇڭگونىڭ يېقىن يىراق قوشنىلىرىغا زومىگەرلىك قىلىپ، خەلقئارا قانۇنلارغا خىلاپلىق قىلىپ قىلغانلىقىنى ئەيىبلىگەن ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۈمە كۈنى مەتبۇئات زىيارىتىنى قوبۇل قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو توغرىسىدا توختالغاندا مۇنداق كۆرسەتتى: سېكرېتار شى جىنپىڭنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا ئۇيغۇرلار، تىبەتلەر ھەم موڭغۇللارنىڭ نېگىزلىك كىشىلىك ھوقۇقلىرى بارغانسېرى يامانلىشىپ كەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھىندىستان چېگرالىرىغا ھەربىي كۈچ كۆپەيتكەنلىكى شۇنى كۆرسەتتىكى، ئۇ، يەنى جۇڭگو پۈتۈن دۇنياغا زومىگەرلىك بىلەن ھۆكۈمرانلىق قىلماقچى بولۇۋاتىدۇ. مانا بۇ تونۇش، ماھىيەتلىك تونۇش. جۇڭگو كومپارتىيىسى دېگەن پارتىيەنىڭ، جۇڭگو دۆلىتى دېگەن دۆلەتنىڭ نۆۋەتتىكى خام خىياللىرى ۋە چۈشى ياكى ئۇنىڭ فانتازىيەسى دەل مۇشۇ نۇقتىدا. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قالتىس بايقاپتۇ، ۋەتەنداش، بۇنى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: تاشقىرى دۇنياغا قاراپ باقايلى. بۈگۈن ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئىشلار ياكى توقۇنۇشلار جۇڭگو كومپارتىيەسى تېخىمۇ كۆپ ئەسكىرىي قىسىملارنى جۇڭگو ھىندىستان چېگراسىغا ئورۇنلاشتۇردى. ھىندىستان چېگراسىغا ئورۇنلاشتۇرغان ئەسكىرىي قىسىم 1960-يىللاردىن بېرىكى ئەڭ كۆپ ئورۇنلاشتۇرۇشتۇر. جۇڭگو شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى دۆلەتلەرگە ئەڭ زور مەسىلە ئېلىپ كەلدى ھەمدە ئۇ دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىقتىسادىي مەخسۇس رايونلىرىدا ھوقۇق يۈرگۈزۈش ئىقتىدارىغا تەسىر كۆرسەتتى. بۇ زومىگەرلىك بىلەن ھۆكۈمرانلىق قىلغۇچى جۇڭگو كومپارتىيەسى بەلكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زومىگەر ھۆكۈمرانلىقنى ئورناتماقچى بولۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىدۇر. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى. يەنە بىر مىسال، مەيلى بۇلاڭچىلىق پائالىيەتلىرى ئافرىقىدا يۈز بەرگەن بولسۇن، ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۈگۈنكى دۆلەت باشقۇرۇش ئەندىزىسى ناھايىتى ئۇزۇن تارىخقا، جۇڭگو تارىخىنىڭ بىر قىسمى بولۇپ كەلگەن. يەنى بېيجىڭنى مەركىزىي خاندانلىق قىلىپ، باشقا دۆلەتلەرنىڭ ئولپاڭ تۆلىشىنى تەلەپ قىلغان. دۆلەت ئىشلار كاتىپى سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ بۇ قىلىقلىرى ئۇزۇن تارىخقا ئىگە. پۈتۈن دۇنيا ئۈچۈن زور خاتا پەيدا قىلىدۇ. پۈتۈن دۇنيا ئۈچۈن زور خاتا پەيدا قىلىدۇ. بەلكى پىرېزىدېنت ترامپ پۈتۈن دۇنيا ئۈچۈن زور خەتەر پەيدا قىلىدۇ. بەلكى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ ئامېرىكىغا كەلتۈرىدىغان زىيانلىرىنى، خەتەرلىرىنى ئاللىقاچان تونۇپ يەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ھەر قايسى تەرەپلەردىن جۇڭگوغا زەربە بېرىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ ھەر قايسى تەرەپلەردىن جۇڭگوغا زەربە بېرىۋاتىدۇ. مەيلى دىپلوماتىيە، مەيلى ئىقتىساد تەرەپلىرىدىن جۇڭگوغا زەربە بېرىۋاتىدۇ. تېز ئەمدى زەربە بېرىۋاتىدۇ. بىز ئەمدى ئوڭ يۈزىمىزگە بىر كاچات سالسا، سول يۈزىمىزنى تۇتۇپ بېرىدىغان ئىشنى ھەرگىز قىلمايمىز. بىز جۇڭگو كومپارتىيەسىدىن باشقا دۆلەتلەر نېمە ئىش قىلسا، شۇ ئىشنى قىلىشنى تەلەپ قىلىمىز. باشقا دۆلەتلەردەك مۆتىدىل بولۇڭ، باشقا دۆلەتلەردەك يۇۋاش بولۇڭ، باشقا دۆلەتلەردەك شۇ مىللەتلەردە ياشاۋاتقان ئاز سانلىق مىللەتلەرنى بوزەك ئەتمىگەندەك، سىزمۇ بوزەك ئەتمەڭ. ئۇ مىللەتلەرنىڭ ھوقۇقىنى بېرىڭ. مەسىلەن، رۇسىيە شۇ مىللەتلەرنىڭ ھوقۇقىنى بېرىۋەتكەندەك، سىزمۇ سىزدىن تەلەپ قىلىۋاتقان مىللەتلەرنىڭ ھوقۇقىنى بېرىۋېتىڭ. دېمەك، بۇ يەردە مانا مەن قوشتۇم ئاخىرقى گەپنى، ۋەتەنداش. بۇ يەردە دۆلەت ئىشلار كاتىپى نېمە دەيدۇ دېسىڭىز، ئاخىرىدا بىز باشقا دۆلەتلەر قانداق رول ئويناۋاتقان بولسا، قانداق پائالىيەت قىلىۋاتقان بولسا دۇنيادا، سىزنىڭ ھەم شۇنداق پائالىيەت قىلىشىڭىزنى تەلەپ قىلىمىز دېگەن گەپ.